بسم آب والولد والمنفس قدوس هذا أملاخ أمين. كوران مؤمنان كل خاتكم أملاك في العالم اتركبوا نزي مدب ناي مصوب كدان مهرت سويدن تكتاتلو سقاق زيابهر يبزحلكم يبزحلنا بار لومي نقبرو لومي حيزالكم قريبا زلوه تمهرتي بزعبا مسمع زبليو بزعبا مسمع باركم متو تكوننا كاب ونجيل لوقاس معرف عسرته كاب قصري عسر 38 كسام مጨረሻ خنببه ኢየሱስ አብንዳ ማርያምን አብንዳ ማርታን خدخلوخ ኢየሱስ ናብ ሓንቲ ዓዲ ኣተወ ማርታ ዝስማ ሓንቲ ሰበይቲ ኸኣ ኣብ ቤታ ተቀበለቶ ማርያም እትበሃል ሓፍቲ ነበረታ ንሳ ማርያም ቃሉ ክትሰምዕ ኣብ ጥቃ እግሪ ኢየሱስ ተቐሚጣ ነበረት ማርታ ግና ብብዙሕ ምግልጋል ትጽዕር ነበረት ደው ኢላ ኸኣ ጎይታይ ሓፍተይ ሓዲጋትኒ በይናይ ከገልግል ግድዶ የብልካንዩ ክትድግፈንን ዶግዳን ገራ በለቶ ኢየሱስ ከኣ ማርታ ማርታ ብብዙሕ ነገር ትጭነቕን ትስህርን ኣለኺ ትዘድልግና ሓደ ነገር ጥራሕ እዩ ማርያም ሲ ካብኣ ዘይውሰድ ሰናይ ግደ ሓርያ ኣላ ኢሉ መለሸላ እዚ ቃል ቅዱስ ወንጌል እዩ በቃል ቅዱስ ወንጌል ነአምን እምበኣር ክቡራን ምእመናን ኩልኻትኩም ጽቡቕ ናይ ድምፂ እግዚአብሔር ትሰምዕሉ እዋን ሰዓት ክኾነልኩም ሰናይ ሙንየተይ እናቕረብኩ ነዚ ንሎሚ ሒዘልኩም መፅእ ዘለኹ ትምህርቲ ንጽሞና ድምፂ እግዚአብሔር ክንሰምዓሉን ክንጥቀመሉን ንድሕነት ነፍስና ምእንቲ ክኸውን ከዓ ክንረብሓሉን እዘኻኽረኩም مسمع تبل قال اب قدس مصحف ماكلاي بوتا حيزه تركب ماكل مخنياتو እግዚአብሔር او اسرائيل سمع عنا بله نحزبو بحقي ندمصو اقربو خبرلو معيدو بارغره خافتي ኣብ ቅዱስ መጽሓፍ ብዛዕባ ምስማዕ ዝጥቀስ ሓደ ጥቕስታት ክገልጽ እንሆ እቲ ዘፍቅሮ ዝሓረኹ ወደይ እዚእሞ ንዕኡ ስምዕዎ ዝብል ሉቃስ 9:35 ካልኣይ ነቲ ዝዛረበኩም ዘሎ ምስማዕ ከይተኣብይዎ ተጠንቀቁ ዝብል ኣብ ዕብራውያን ምዕራፍ 12 ቁጽሪ 25 ንረክብ ሳልሳይ እቲ ነቢ ዝብለኩም ዘሎ ስምዑ እታ ነቲ ነቢ እቲ ዘይትሰምዕ ዘበለት ነፍሲ ካብ ህዝባ ክትምንቆስ እያ ክብል ከዓ ኣብ ግብሪ ሐዋርያት ምዕራፍ 3 ካብ ቁጽሪ 22 ሳብ 23 ዘሎ أبزح جخن ببعض صنحخو ونجل لوقاس كأ مريم سناي قد حريا الله كمين السانتي دمسي يسوس كتسمع أقالوا بأنا وجيراس لزنبرت زيتنا مريم نسو مالت ودي زبلكم كله سمعوا كتب الكأ ونجل يوحنس معرف كل التوزر حمشته أب إيساياس نبيون معرف 55 قصر 3 زنخوم نابايا بالكم صلوم بحوت كتنورو إخوم يبل مزمور 85 قصر 8 أنا نتغزيابهر أملاخ زبلو زلو سمع اللخو
يبل زمراي ሳሙኤል ነቢውን እግዚአብሔር ባሪያኻ ይሰማዕ አሎሞ ንስኻ ተዛረብ ቀዳማይ ሳሙኤል ምዕራፍ 3 ቁጥር 10 أو إنجيل يوحنس كان معرف حموشة قصر 28 موتان مالت حدان مخانوميوم قالوا لك زيابهر سمعوا لا ساعات كتمتصيا بتا ساعات كا حجيا يبل كل خاطكم تخطاتلتين عايزو مدب نخنسمع سمونا يدلينا سمونا خي انتاي مالتيون زبل بحقي نززارب أكال عبي قمت هيبكا بملو أقالبو سنيلكا مسمعو بمجلسي قالات ناي قدوس فينشنسيوس زب أولي مسراتي كهنات زمحبر اللوكان سمونا مالت كالق زي كونه ندمس እግዚአብሔር ጽኔልካ መስማዕ ማለትዩ ክብል ይገልጾ ባር እዛና ዘይሰምዖ ድምጺ የብሉን ብዙሕ ድምጺ ይሰምዕ ማለት ንኹሉ ይሰምዕ ኩሉ ትዝስማዕ ግን ጽቡቕ ማለት ግን አይኮነን نتزسمع قالات ببسلتن بحلنان ممينا خنسمعو يقبع صنحي خطقسي مسمع زبل اب اذننا راح خينا ترفو زحلف في خالق مسمعون سلازلو بارتي كان دي تخرات كن قبرو لزلنا خابتي شحز عينة الدمصتات بقدمنا قدامي درجة حيزو زركب دمصنا እግዚአብሔር አምላክና ሕሾክታና ቅዱስ መንፈስ ድምጽ ቅዱስ ወንጌል ነቱ እግዚአብሔር አምላክ ዝብሎ ዘሎ እሰምዕ አለኹ መዝሙር 85 ቁጥር 8 ምስላ ወለደና እንታይ ኣሎ ናይ ምድሪ በአፍ ናይ ሰማይ በቅዱስ መጽሐፍ ይብሉ ወለድና ንድምጽ እግዚአብሔር መስማዕ ማለት ትዝበለጸ ሰናይ ነገር ምሕራይ ማለትዩ ከም ማርያም ሓፍት አልዓዛር ሓፍት ማርታ እግዚአብሔር አቦ ዝዛረበና እንከሎ ወይውን ንሕና ምስኡ ክንዛረብ እንከለና تقدميتي أقداسي تتبحال رقاحيت زقدفكا قدفكا بملو أقالبو نتدمس እግዚአብሔር مسمع مالتيو اتي أب حدش كيدان زتزاربه قرأتا أب حدش كيدان زتزاربه እግዚአብሔር زرباؤو نسائع أب حدش كيدان ون نصيوتنا عنا ززاربنا ኣብ ዕብራውያን ምዕራፍ 1 ካብ 1 ክሳብ 2 ዘሎ እግዚአብሔር ንኣቦታትና ቀደም ብዙሕ ሳዕን ብዝተፈላለየ ብዙሕ መንገድን ገይሩ ተዛረቦም ኣብተን ዳሕሮት መዓልታት ግና ብክርስቶስ ወዱ ገይሩ ተዛረበና ይብለና እግዚአብሔር ኣቦ ቃል ሕድሪ ሂቢ እንሆ እትዘፍቅሮ ወደይ زي امو نعو سمعو لوقاس 9 نقال እግዚአብሔር ክንሰምዕ እንከለና ኩሉ ግዜ እተቃሉ ህይወት ከም ዘለዎ ክርዳአና ይግባእ نقال ሰብ ግን ሰናይ ኣለዎ መርዝዝ ተሐወሱ ቃላቱን ኣለዎ ጥንቃቄ ጥበብ ልቦና مستوعل كنغبرلو يدل نقالات نايدك سبات نقالات እግዚአብሔር ግን ها هلكا زنخال صليخا بزي ترتر بزي سخفتا بحقي
بأنكرو السمع قالاتيو حرخرخ زي بلو قال حيوت نتزاربكم زلو مسمع خيت أبيو تطنققو وانتباهلو يو او إسرائيل سمع تباهليو مارقوس 10:19 تشعتن كم تباهلو خنسو حزب إسرائيل عم مسمع جن أبيو كم زأبي باروك نبي أنصر أبيلو ينقرنا او እግዚአብሔር አምላኽና ነገስታትና አማሐደርትናን ካህናትናን ነቢያትናን አቦታትናን ኩልና ኣብ ሕፍረት ወዲቕና ኣሎና ኣብ ቅድሜኻ ስለዝኣበና ኢና ንኣኻ ኣይተኣዘዝናን ንድምፅኻ ድምፂ እግዚአብሔር አምላኽና ኣይሰማዕናን በዚህ ከዓ ኣብ ክንዲ ክቡራን እንኸውን ሕሱራን ኮና ክብል ባሮክ ኣብ ቀዳማይ ምዕራፍ ካብ 15 ድሓር ከምኡ ከዓ ኣብ ምዕራፍ 2 ኣሎ ኣብ ቁፅሪ 5 ድሓር ዘሎ ከምዚ ስለ ዝተፈጸመ ኣብ ሓድሽ ኪዳን እውን بتاعنا تنبي تي زي تسمع زبلت نفسي كاب حزب وقت منقص يا تباهي استنقري اب قبر حوريات اقالبهم قبرون يدليو ويتناس كريستوسون حورياتو وتنعخاتكم السمعه تنعخاتكم زغبل نعاي سمعه وتنعاي سمعه خا نتزل اخن እግዚአብሔር አቦ አምላኽ سمعه ماتيوس 10 كاب قصري 4 نغناون قويتنا يسوع كريستوس حدكون عخاتكم انت زي سمعكم تغوغا اقغاركم نغوفو بدحرزي كبيد صعبين اللو كبل يتحساسب نقالات نا እግዚአብሔር አቦ አቃልቦም ገብረሉ ከምዘለና ይምህረና ናይ مسمع ኣብነታውያን ዝኾኑ መማህራንን መማህራትን ኣለዋናን እግዝእትነ ማርያም በዓባያ አንተ ወዝጠቀስናያ ማርያም ሓፍቲ ማርታን አልዓዛርን ሳሙኤል እተቀባኢ ነገስታት ወዲ ቅድስተ ሃና ባሪኻ ሰማዕ ኣሎም ወተዛረብና በለዝ ተዛረበ ጽኒሉ ሰምዐ حدا سمو زي قلت سب زبلو قال الله صن مبال انت زي كيلكم نقالاتي كتردو اي تخولون يخوم صن مبال انت زي كيلكم نقالاتي كتردو اي تخولون يخوم ابقى ناي تغرينيا مسمع كبحالن كله كلت ملكع زلو قالي نترى دمسي مسمع hearing صن مبالكا زغدفكا غدفكا اتوكرو غيركا مسمعكا listening عينات كنوصل كم زغبانا نمماي ግን نعينات مسمع استفلاليو مسمع علو نعوم فلينا خنفلطن زحشنا وي زدمعلنا عينت مسمع نوسدن ازيو اقداسيو انه خا بحد خطقسومي ام سلواوي مسمع ناي ام سولنت مسمع نام سولنت لنا صن انبلو اقالبوغن نابكال انا غبرنا كمتي افامساي لبا مسدبساي زبحال ازراروا نايكم عينات صن مبال مالتي كالا اي self centered listening يبحال اكندنت ززاربنا زلو سب بسناي منفس صن انبلو نتا حساب راح تخرت بمقبار سكحجخه
እንታይ ክብል እዩ እስኪ ሕጂ ኸ እንታይ ክትብል እያ ዝብል ብውሽጢ ካልእ መንፈስ ኣሉታዊ ዝኾነ መንፈስ ሒዝካ ነቲ ዝዛረብ ዘሎ ሰብ ምስማዕ ማለት እዩ ካልእ ሳልሳይ closed minded listening ዝበሃል ዕቡስ ምስማዕ ኢለ ኣለኹ ማለት ሓደ ክዛረብ እንከሎ ብውሽጣዊ ተፃብኦ ክትቅበሎ ከለኻ ማለት እዩ ወይ ክትሰምዖ ናይ ዘይምድላይ ዓይነት ፅንታ እዩ ነቱ ዝዛረብ ኣካል ገፁ ክትርእን ካብ ጥቓ ህላዊኡ ክትርሕቕን ዝደፋፍኣካ መንፈስ ወኒንካ ኣብቲ ቦታ ምርካብ ማለት እዩ ዘይድለ ራብዓይ ናይ ምክልኻል ምስማዕ ዲፌንሲቭ ሊስኒንግ ይበሃል ክትሰምዕ እንከለኻ ንገዛ ርእስኻ ንምክልኻል እምበር ንኽተጥቅዕ ብማለት ዘይኮነ ዝግበር ዓይነት ፅን ምባል እዩ ሓሙሻይ ዝህሉል ምስማዕ ኒውትራል ሊስኒንግ ይበሃል እዚ ብዓይኒ ናይ ግድየለሽነት ዝግበር ዓይነት ምስማዕ እዩ ሻድሻይ ፀብኢ ዝዓቆረ ምስማዕ ሆስታይል ሊስኒንግ ይበሃል እዚ ንዘይ ምስምማዕን ካብኡ ሓሊፍካ ከዓ ንኽተጥቅዕ ዝዕላምኡ ኢልካ እትገብሮ ምስማዕ እዩ እስኪ ሕጂ ኸ እንታይ ክብል እዩ እንታይ ክወስኽ እዩ ዝብል ሒዝካ ነቲ ሰብ ምስማዕ ዘይድለ ሸብዓይ ግምታዊ ምስማዕ assumptive listening ይበሃል ነቲ ዝዛረብ ዘሎ ኣካል እንታይ ኮን ይብል ኢልካ ክብሎ ዝደለየ ካልእ ክኸውን ይኽእል ንስኻ ትግምቶ ካልእ ክኸውን ይኽእል ብዝኾነ ግምታዊ ሓሳብ ንምውሳድ ዝግበር ዓይነት ምስማዕ እዩ ሻሙናይ ኣዝዩ ተደላይ ፍቕራዊ ምስማዕ loving listening ይበሃል ነቲ ንሰምዖ ሰብን ነቲ ዝስማዕ ቃላቱን ብፍቕሪ ተደሪኽካ ብምልኣት ኣቓልቦም ናሃብካ ብውሽጢ ልብኻ ብምሉእ ድልየት ፅን ምባሉ ታሽዓይ ተግባራዊ ምስማዕ እቲ ኪናው ብእዝኒ ምስማዕ ዝበልክዎ ኪናው ብእዝንና ንሰምዖ ኪናው ተግባራዊ ምስማዕ active listening ይበሃል ነቲ ዝበሃል ዘሎ ዘረባ ንኽትርዳእ ቢልካ ብተገዳስነት ኣብ መስርሕ ናይቱ ዘተ ብንጥፈት ምስታፍ እዩ እዚ ንድምፂ ናይቲ ዝዝረብ ኣካል ንቃላቱ ጥራይ ዘይኮነ ሓፈሻዊ ምስቲ ቃላቱ ማዕረማዕርኡ ዝርአ ኣተናታት ምንቅስቃሳቱን ስምዒታቱን ገፀ ባህርያቱን ምግንዛብ ዘመልክት እዩ በኣር እዚ ዓይነት እዚ ነዚ ንድሕር ፈሊጥና ዘየድሊ ብሓቂ ካብ ኩነትና ክነርሕቆ ነቲ ኣዝዩ ተደላይ ዝኾነ ፅን ኢልካ ምስማዕ እቲ ፍቕራዊ ምስማዕ እቲ ተግባራዊ ምስማዕ ግን ብሓቂ ናትና ክንገብሮ ዝግባእ ዓይነት እዩ ኣብ ናይ ቋንቋ እንግሊሲ empathy and sympathy ዝብላ ቃላት ኣለዋ እቲ empathy ዝበሃል ንሓደ ሰብ ንስምዒቱ ክትርድኦ ኣብ ኩነቱ ንክትኣትዎ ከለኻ ማለት እዩ እቲ sympathy ዝበሃል ግን ኣብ ስምዒታቱ ተኣቱ ዝበክ እንተኮይኑ ዝሻቀል እንተኮይኑ ዝፈርሕ እንድሕር ኮይኑ ዝሕጎስ እንተኮይኑ ዝጭነቕ እንተኮይኑ ኣብቲ ኩነቱ ኣቲኻ ምስኡ ምስታፍ እኮ እምበኣር ሰናይ ምስማዕን ክፉእ ዓይነት ምስማዕን ኢልና ኣብ ክልተ ክንምድቦም ንኽእል ነዞም ክዝርዝሮም ፅናሕ ሕጂ ናይቲ ንሰናይ ምስማዕ ብሉፃት ሜላታት ክንፈልጦም ዝግባአና ኣገደስቲ ነገራት ከም ሜላ ከም ሰማዒ መጠን ኣነ ንስኻ ንስኺ ዝገደፍካ ገዲፍካ ብምሉእ ኣቓልቦ ነቲ ዝዛረብ ዘሎ ኣካል ምስማዕ
زتحاز نجار يلو زسمع يلو مأذن قزكا أذنكا قلعتخا لبخا همخا قلبخا ناتن قالاتن نات قز نايتي سمعتاتن من قصقاساتن نايتي سبجيركا مسمع كالب بتززارب زلو أكال وهابي حيوت خوني خيليو زي ما خسارو سالساي بتززارب زلو أكال قتاليخا خوني خيليو زي ما دهلال رابعاي بتززارب زلو أكال زقوهاي خوني خيليو شعوخي تسحق تتنقق بتززارب زلو أكال زحقوس زلو خوني خيليو قهوي قص كيترئيو تتنقق مستوى علي دلي كمين بس حوري باولوسون أبتي ناب سبرما معرف عسر تخلت بلالا مز حقوس تحقوس مز حزن كا مز بك كا حزن زبلو تقصري عسر تحمش بيلو اكو قال شابشاي اتززارب زلو أكال زتت صلله صلول خوني خيل كي قد أكال علتن كاقا مقبار يدلي شابعاي بتززارب زلو أكال زيچنق زلو خوني خيليو أب كناتو آتيو كان مردقو يدلي أتي سيمباثي زبل قوة مالت شاموناي بتززارب زلو أكال زيت فلط السب خوني خيل بتنقاق سمعيو مانيون تايز عيناتو سبيو مستو علي دلي أبوان زربا ببترتا مزرابن ببترتا مسمعن يدلي كلتا زربا بابيلونيو كلتا زي مزراب كا دعي ناي عباسات دخنو بلو حدا زرب حدا خاص سمع خون يقبا بقار بدحرنا يزي كلتا مسمع كركب لعلتو قولو الله بحدا قزيه كلتا زربا مزراب مزهلو جن تقدم زبركو بابيلون مالت زي مرددا يزفتر نحدا زربات راي السمعة ككلتا إذن انتواهي بنانا زلوا أمم بارنا بزح جزية زي مرددا يقدم إيو أو كلنا زرع جزيا بهرجن نزيا قدمو سلزفلطو بعلما نسب بزح من تغن سمع إلو ككلت أذان وحود من تغن الزاربيلو ححنت أف راح غير يفترنا نزي استوعلنا اللودو نفلت مسمع خبحالهم كله ننصور دمس يملكت زت زربة زربا ملأختي بتخكل من محل العفو يملكت حادثت سمعوا زبحال نتز الزربو زربا بأزانو مسمع تراي زي كونه بحقي بلبو تقبلو بملآت لبي عب تكبار كرئيو مزركبيو سمعوو ويسمع كارلخو زبحال عب تباب إياسو دسيراك دك نعين بخم سمعني بسلام تحلخم انتو ختنبرو كم زحجة أنا زبلكم زلخو قبرو كبل معرف سلسته كابو صرحة ندحار دقنا قدس يعقوب حورياون قبرتي قال كنو نرؤسكم نتقبركم سمعتي طرح أيتكنو نتسمعو خير السعي أب إغري يغرق أب قبري زوع لسب أب كل قبرو بصوع عيو يعقوب حوريا معرف حد قصري عسرا بقر أبزي يتقال عص مسقا يلبس الله مالتيو كم تبتي تمرتم مركتاوي قص نايتقال قزي أبهير قال سقا كونه وحادر لألينه قال سقا كونه أبانون حادر زبحال كوينون زركب يتقال نايسبكا بتكبار مس زرقه بحق تسمعو خبحال يقلص مالتي قدت حقي لعلتي بإذننا نسمعو بأقالبون
بلبنان بدليتن بجبرن إنا نسمعو فقران تخطاتل تنايز مدبزي كتون قالاتي سمعو زفتسمن كله بيتو أب كوحي زسرحي بلهي وي لبام سبع يمثل وتو زي فتسمن كأ بيتو أب حصة سرحي عشا سبع يمثل قبل أو إنجيل ماتيوس معرف شو عطو عسران وعتن يقلصلنا እግዚአብሔር ቁንዓም ሰማዕትን ተኻፈልቲ በረኸቱን ወረስቲ መንግስቲ ዘለዓለማዊ ሕይወትን ይግበረና ባርኩልኻትኩም ኣብ መላእ ዓለም ተዘርጊሕኩም ትርከቡ ክቡራን ምእመናን ኩልኻትኩም ሰማዕቲ ጽን ኢልኩም ብምክትታልኩም ንኩልኻትኩም ብልቢ ኣመስግን ነዚ ትምህርቲ እዚ ከዓ ምእንቲ ኩሉ ክረብሓሉን ክድሕነሉን ببتي ادخلوا نابكالو خزربحوا كمحلالفوا محصنتاي محلالف استرفه እግዚአብሔር ንፋዓት ሰማዕት ገይሩ ንበረኸቱ يبصحنا ልዑል እግዚአብሔር ንኹላትና ይባርከና በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን When